حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ کی خدا رسول و حدیث و مفہوم کہ قیامت عنصر کی جماعت حش بوئی کی حضرت انمخ انتہائی نورانی بوئی رشد بوئی حضرت ممبرن بنی اور حضرت انبیاء نو بنی حضرت شہداء نو بنی بلکہ انبیاء دی شہداء دی حتی نوٹی لولی رش بنی بشار گنن ہوئی کہ اے اللہ رسول حد کا بنی حد حد روی بنی حد روی زمین سوری کسینی اللہ بندگنن تے محبوب سازے کو محنت کنی اللہ بندگنن اللہ تے محبوب سازے کو محنت کنی بشار گنن ہوئی کہ اے اللہ رسول اللہ بندگنن تے محبوب سازے ایس بسان جا گوین لیکن اللہ بندگنن اللہ تے محبوب سازے ایس بسان جانو گوین خدا یا رسول تے کہ ہمیں زمین و سوری کسینی اور ہمیں دنیان تے نیکی و حکم کرنی ہمیدان حد دعوتا روی نیک عمال اختیار کنی ہمیدان دعوتا بے نماز نمازی بوئی اور حد تندوری کی دینا کمیش ہوئی حد کمی دودری بوئی حد روی نیک عمال کنی تندوری روی کی نیک عمال کردنی ہمیں محنت کرد ہمیں اللہ تے محبوب سو اللہ جل شانہ حد مبارک محنتو ختم نبوت و صدقہ اس بات ذمہ داری علی